بسم اللہ الرحمن الرحیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ منی قابل احترام دوست، بزرگ، واجہان، منی کستر کماش براساں، شا کہ ای ڈیزل کاروبار شروع بوتا، اللہ تبارک و تعالی مارا شمارا گنج داتا۔ وہد و زمانیاں کہ 2000 جان بوتگاں، 2000 پل بوتگاں، مئے 92 بوتگاں، آیا اکا مردم نہ کشتا؟ آیا اکا مردم نقصان نہ داتا؟ آیا اکا گس ویران نہ کرتا؟ آیا اکا مردم ویران نہ کرتا؟ آیا اکا ڈکر و ایکسیڈنٹ نہ کرتا؟ شا کہ ای زالبول نسل درتا کہ نامی چی زمباد زانگ بی۔ تو پنجگور آبادی کم بوگا ہے۔ تو پچا یک زمبادے، ہاں؟ جاگہی سجی یا ڈکرے وا یا پرز کن چپی بی۔ آئی گسے مردم جو استیں سہی نیاں کہ چی بوت، چی نبوت۔ اے بدبختیں مری رو ہمودا ٹیکی آئی جان۔ لاش تائی گوشے 30,000 زوری نے۔ ترا اڑے گوسے ہاضم بجن۔ تو بلی کہ لاشائی براں۔ تو بلی کہ مردمے کہ چاری تے۔ تو شمودا کائے ٹیکی آئی جنے۔ شہ کاپایا بگرے، شہ سراوان بگرے، شہ ایدگہ آدگہ مخلوق جاگہ بگرے۔ شودا بزگ لوڑ کنن کایاں دور کنن منڈیا۔ ای بدبختیں براہوئی چی گوشی؟ ڈیزل با ریٹ کپتا۔ ترا اڑے اللہ ء جت۔ من شود ہارت برابر ات گوشی بالا شتا۔ من ادا یاتوں گوشی کہ ریٹ کپتا۔ ای چون کپت؟ ہاں، بزگیں ڈرائیور دل ترکھی۔ شانگو چپی ء پکرو چپی ء غماش گاریں۔ وترا سنبھال بکنی۔ شی زالبول زمباداں وترا بچارنے، وترا ڈکر موارنے۔ من تمام زمبادانی ڈرائیور چہ گزارش کنگ لوٹی کہ وتی تعلیم برابر کنی، وتی ڈرائیوری برابر کنی، دگہ جانا نقص مدی مشنکو۔ پنجگور آبادی کم بوگا ہے۔ ہاں۔ یا کہ شاکر غمگینی گپاں بزوری، شا پروم کچے بیائی تا خضدار و ناگ و ہما سیڈ برے کچے درشم درے۔ پکا ء میائی۔ چیا کہ شما پکا ء قابل نئی۔ آروچی میں شاہد بلوچ گپا یات، شاہد گپور۔ گوشی کہ من 14 چوک ء پکنک ء ریگا بوتگاں۔ تو یک زمبادی اسپیڈ ء ریگا بوتا، شی بانٹ پچ بوتا۔ درہک و دیمی لگت۔ گو دیمے لگگا ڈرائیور گلوکو درہک و جیلا دور دا بلا دو دزے چستی کو۔ ایک ڈرائیوری بانٹے بندگ نہ زانا۔ اللہ تبارک و تعالی شمارا وت ہدایت بدا۔ من دعا کنی گوں زمباد والا ڈرائیورانی واسطہ کہ آ وتر برابر بکنا۔ آ سمجھ و سوچ عقل بالغیں مردماں۔ ہاں؟ لہتے شمانگا را گون ڈرائیور، اوہ، کہ زمباد نیچے دیمے سیاہ کرتا۔ برحال زمباد بند مکنی، زمباد بادی چی مکنی، زمباد نے ڈرائیور سیٹنگ بکنی۔ خوبت! اللہ تبارک و تعالی 2000 والے نے آباد بکن۔ اللہ تبارک و تعالی 2000 والے نے خوشحال بکن کہ کسی سودانیا نرا نرا ریا۔ و زمباد والے واسطے چیزے دعا بکنی کہ زمباد جند حراب نہیں، ای ڈرائیور حراب۔ خوبے۔